اورماڑہ کے سمندر میں سیکونی بل اور تاک کے مقام پر ماہی گیروں کا کہنا ہے کہ ہزاروں کی تعداد میں گجا لانچ مچھلیوں کی نسل کشی کرنے میں مصروف عمل ہیں۔ بحر بلوچ کے ساحل پر سمندری حیات کی نسل کشی کرنے والے ممنوعہ جال استعمال کرنے والے گجا نیٹ لانچوں کے خلاف مرز اورماڑہ سمیت بلوچستان کے غیور ماہی گیر عوام سراپا احتجاج ہیں، لیکن صوبائی وزیر فشریز اور متذکرہ محکمے کی کرپٹ کرتا دھرتا راشی اہلکار گجا مافیا کے خلاف غیر جانبداری کا مظاہرہ کر کے مذکورہ مافیاز کو سمندری املاک کو نقصان پہنچانے میں مکمل چھوٹ دے رکھی ہے۔ محکمہ فشریز کی جانب سے گجا مافیا کے خلاف کارروائی نہ کرنا ماہی گیروں کے زخموں پر نمک چھڑکنے کے مترادف ہے۔ سیکونیا چہ بگر دانکہ اورماڑہ کوپشتا، ادا یار بے اندازی گجو والا سک باز ہیں۔ او اکا دھرنا او اکا جلوسا چہ باوجود آخر گجو والا ختم نہ باں چیا؟ بازے ہڑتالے، بازے جلوسے، بازے کارے کتا، یہ گجو والا انگا بند نہ بیگا، انگا گیشتر بیگا۔ یہ چے واسطہ بند نہ بیگا گجو والا؟ چے مقصد چے گجو والا بند نہ با؟ اکا ہڑتالا، اکا جلوسا، اکا ملا کردار و کارے جلوس، یہ گجو والا بند نہ با۔ سر وجہ یہ بی بی نا بند بیگا۔ اس وقت گجا مافیا کے خلاف حق دو تحریک کا دھرنا جاری ہے، لیکن حکومت بلوچستان مافیا کے خلاف غیر سنجیدہ ہیں۔ وش نیوز، اورماڑہ۔